قوي فوز قوي لهكر رعب أو قوة لرئة سر تلبا قتل لهر غلم دا توري ننقو جنق دقر دا توري ننقو جنق دقر دا قوي فوز قوي لهكر رعب أو قوة لرئة سر تلبا قتل لهر غلم دا توري ننقو جنق دقر دا توري ننقو جنق دقر اسلامی امارت ہر ادارہ زمین پسار سرگو باندے ہر ادارے تب انشاءاللہ خدمت کرو کہ اسلامی نظام ساتھ ہی نئے اسلامی اردو اور اسلامی نظامی لکھ کرے دا چی سمرہ قوت مگو تاثر رہی ہم دورہ بھی قوی کرو ارنو دا سی بھی قوی کرو چی دنیا تاو قوی ارنو نن لگا سنگے چی پتیر جائن کے ارنو چی ناٹو جنرالانو پدے بندے اعتراف ہو کولو چی اسلامی امارت دا خر پر مجاہرین اصلی جنرالان دوی دی اصلی قوت دی دوی سر دا اصلی نظامی قوت دی خلقو سر دا اگا نظامی قوت دی خلقو پسینو کے دا اگا دی فکر واقعی دا کہ دی لاست ٹکنالوجی ورشی لگا ٹکنالوجی با نورستا با مگدی دی قوت نا نور ہم یاری دا قوی فوز قوی لہکر رعب او قوت لری اثر تلبا گچ لہر غلم دا توری ننگو جنگ دگر ننگو جنگ دگر تا یو عجیب غن دیراز دا دی فوجو نو دا اعزاز هر کمانڈو استشهادی دا یو جالب امتیاز تا یو عجیب غن دیراز